بسم الله الرحمن الرحيم. كتاب مراجعة وامتحانات ميرسي فرنساوي إلى ثانوي 2024 ترم أول صفحة 48. امتحانات على الوحدة الأولى، الدرس الأول والثاني والثالث. الامتحان الثالث. زوي بونجور تي دي نوفيل كوبين. طبعا أنت تملك صديقات جديدات. وي جي دو كوبين دو كلاس، صديقتين في الفصل، ماريون وسارة. Quel âge ils ont? Ils sont jumelles, هم توأم. Ils ont 16 ans 16 سنة. Moi j'ai 17 ans. Quels sont leurs caractères؟ ما هي سماتهم الشخصية؟ Marion est timide et gourmande. Sarah est sociable et serviable. Où elle habite؟ أين يسكنون؟ dans mon quartier Le Fleur، في نفس حي. إذا هم voisins في نفس الوقت. ليا تملك 17 ans et moi j'ai 17 ans. Léa et Sarah sont deux voisines et deux copines. احنا قلنا دي من كوارتيه، هنا voisine وهنا نوفال كوبين. ماريون بتحب manger beaucoup. ماريون manger beaucoup اللي هي gourmande يعني. ماريون et Sarah sont sœurs. ماريون قلنا جمال توأم. Salut à tous، أهلا بالجميع. Je suis ton nouveau camarade، أنا زميلكم الجديد في الفصل. Je m'appelle ويليام جوزيف، اسمي ويليام جوزيف. Je suis français، أنا فرنسي. d'origine égyptienne، من أصل مصري. mon père est docteur، أبي طبيب. dans un hôpital à Paris، في مستشفى في باريس. ma mère est française، أمي فرنسية. elle est professeure de français، مدرسة فرنساوي. elle a 40 ans، 40 سنة. comme mon père، مثل أبي. j'aime beaucoup le tennis، أحب التنس. le football le basket والباسكت والكرة القدم والباسكت. je déteste le judo، بكره الجودو. et le karaté والكاراتيه. j'ai 16 ans 16 سنة. je suis sociable، اجتماعي. passion savoir، j'aime ranger ma chambre، أحب أرتب حجرتي. mon frère n'est pas ordonné، ليس مرتب منظم. il est aussi gourmand، كثير الأكل. il a 12 ans 12 سنة. ويليام جوزيف. لو فرير دي ويليام ايه؟ اخو ويليام يكون مون فرير نبقى اوردوني، اذا هو ديزوردوني. لا مير دي ويليام، ام ويليام ترافاي، والدته البروفيسور دي فرونسيزي، بعد شغاله في ليسي. ويليام براتيك، يمارس. تروا سبور، هو قال جام بوكو، يعني مش لازم بيحبها يبقى بمارسها يعني، بس مشيها. اللي هو تنس وفوتبول وباسكت. لو بير دي ويليام، ابو ويليام عنده 40 40 سنه. قال 40 ans comme mon père، مثل أبي. شكرا.